دوستا و همراهان خوبی فیض جغری، امیدوارم در هر گوشه دنیا که هستین جور سرحال باشین. دوستای عزیز، امروز ما قد آزاده آمدم که توت تلخ کنیم در بین سرکوی. دوستای عزیز سلام، امید که خوب خوش سرحال باشین. امو رقم که نورزی جان گفته که امروز توت آوردیم ده بیخ و می‌خوایم که توت تلخ کنیم، نه نورزی؟ بس اینی هم سرکویه و اینی هم توته. بس نورزی اینالی شیو مونه ده بین سرکوی، نه نورزی؟ آره. بس ما چین ټپ مونم. باز که چی شد بگی بس، ما بس کنم. یعنی این خوش بس. بسم الله کنم. بسم الله. نورزیه، توت خوش تی؟ البته توت کره تلخونجی. آره. انجغه بادام، چرمغز که باشد خیلی مزه میده. البته امروز ما فقط توت چی رو داریم، نه نورزیه؟ آره. باز بادام شرم خیره کردیم، باز پخته شد مزه، مفهمی؟ توت کسته زمستان خیلی خوب مزه میده، نه؟ مثلا که روز که برف می‌زنه، خیلی بارشه، جای سیخ که مردم میشه، نه؟ یا خانش که گرمه، مثلا توت، بادام، چرمغز خیلی خوب مزه میده روزانه دیگه. چیز خیلی می‌خوای بگی؟ البته نورزی ما نوبت رو تیر، نوبت از تو، نه؟ خواستم ما ټپ. از تو ټپ کن. سه. دوستای خوب شو آون؟ سرکوی. سرکوی. سرکوی خوشی نه؟ آون مفهمی چیز خواهم؟ فهمی. گوش کده، نه؟ گوش کدم. آون کسته آینیه. این کسته سرکوی؟ چوی. اینا خیلی خوب شم جور، نه؟ امزو سرکوی، دوستان، سرکوی یعنی چیه؟ گینگی والا. امرای چوی جور خیلی هم قشنگه. امزو خاطر امروز تصمیم گرفتیم که امرای نورزیه چی کنیم؟ تلخو کنیم، نه نورزیه؟ بس گسپوی گسپوی قد چای بخوریم. البته دوستا، کسایی که چی خوش داره؟ تلخو خوش داره؟ تلخو خوش داره، می‌تونه که تلخو کنه و گسپوی قد چای بخوره، مزه میده، نه نورزیه؟ نورزیه از ما کم مونده کشون. خب، کشوز خبر کو کاسه رو بریزیم، چی کنیم، بین کاسه دست کنیم. امو قدر توت که آوردی، مور کله چی رو می‌خوای چی کنی؟ نه، فقط اورای از ما سو بس نیه. خب، دیگه رو بیکار شدم، تمام شد تو. یا نه، نه، تو هم مزه نه؟ مزه نه، تو مزه. خب. نورزیه اینا لینی. انو دوستا، کسایی که می‌خوایه تلخو بخوره بفرمایین، اینجا باید مو درو تلخو، نه؟ آزاده سه چیز در دست. نشده، نشده. نشده؟ بالکل خیلی نرم میشه. قطره سرتری. نه، کمک بزر من که کمک دخم. خب، نرم‌تر شده، نه؟ کمک نرم‌تر شده، بس. البته زیاد نمانده، کم مانده، یک لحظه دیگه کنم، چی میشه؟ یک لحظه دیگه که چی را؟ ټپ. توت را ټپ کنی؟ دوستا سی کنه، نه، این رقم میشه. نه؟ یعنی من نه، می‌خواستم یک سوال کنم. خب، بگی، سوال کن. یعنی چی کردی؟ بیشتر مزه کردی، د نظر ما آمده که قدر انزی چی خوش تلخو. توت مزه تو؟ نه، اموتر. فقط امور هم مکشن شروع کرد. آها. نه، ما خوش میاد توت. نشته، سی. نشته. کمک دیگه. امی رو بخنش کنی؟ نه، او قدر نه. قدر نه؟ روزه شده نظر تو؟ شده، سی. سی؟ انداختم. اینال تو کاسه رو بگر که دوستا سی کنم، ما چقدر ټپ کنم، خب؟ خب دوستا، یک نوبت از من رسه که تلخو کنم در بین سرکوی. سرکوی. دوستا، نورزیه درو تلخونه، اینی هم تلخونی که ما شما سی کن، باید سی کن که نورزیه چقدر تلخونه، ما چقدر تلخونه، نه نورزیه؟ ها. چی رقم نورزیه، آسه یا نه گروی؟ چی؟ آسه. آسه؟ نورزیه، این که تلخو کدیم، باید ازو بریم چیز کنیم. خانم بور چای کنی، چای بله، بس قنداق چای بخور. چای بخور. مزه میده نه؟ مثلاً کسته بیگای روز میشه تقریباً، نه؟ بیگای روز کسته این توت تلخو خیلی مزه میده، همراه چای البته. آزاده سر سه نشته. یعنی یک دفعه یک دسته این بال کن. بس یک نورزیه عین کارش. نه، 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 من سر دسته به خدا ما چیز بوده. میگه که ما بخواستم چک کنم، نه؟ گفتم تشکیل تو نشان داد. نشان داد دیگه. ما می‌خواستم تشکیل تیار کنی. خیر، اگر من داشت، پس ما چی کنیم؟ آردی خور کنی، خب؟ نورزیه، مقصد می‌فهمی؟ اینی که خلاص شد، بعد از او متوجه میشی که دستا چسبوک شده. دست از من این می‌فهمی؟ راست میگی. می‌فهمی چی میشه؟ این چیزا. از خاطر که تو شیریه و چی میشه؟ تو آزاده تو تر خوش یا خشک؟ تو تر یا خشک؟ من خاطر در درخت کسته. آنو چی؟ آردوش ره. آردوش. بیشتر کسته توت خشک ره خوش درم. داخل شما توت است که نه؟ آغلا از مو یک توت دریم. فقط یک توت دریم. خب، مو توت قدر البته پیش خانه از مو توت است، مثلاً خیلی قشنگ توت بوده. توت خیلی قشنگه. مو توت دریم، اینجا که خواسته کسی خانه از ما باید توت بخوره، بسم بای. ما گوش کدوم خانه، پیش خانه میگن خشک. نه، چیه؟ نه. یا دیگه از میدی؟ دیگه از میدی. کسی نمیدی. کسی قار نش، مقصد ما شد. خواسته، اصلا چرا؟ نه، این از خاطر لخشندوگه، نه؟ کمک چسبوک میشه، به خاطر کسته ورزیست مونده. میگم امروز ما از کمک بخورم. بخور. والله. بخورم. با کاکو. با کاکو نه؟ آقا هم نه؟ نه، خیر، قاشق بعد. بعد بیننده بعد میگه نه، قدر ترکویه نه؟ قاشق میوردی، هم می‌خوردی، هم چیز می‌کردی. راست میگی. می‌فهمین بیننده قدر ترکویه نه؟ رقم آدم را چیزا نه، خدا. نه، بیننده. نه، با خدا. سر کن بیننده. همیشه ما را عادت بزنیم. با خدا ما شما قدر خوش دارم. کی خوش داره اینو؟ بیننده. بیننده خوش داره ما را. تو را هم خوش دارم بیننده. اوف، آزاده بخی من داشتم دم خلاص نکنی؟ یک لحظه دم خلاص کن. می‌تونی که بلی و یک لحظه هم بنداز. آره. خب، اینا دی چیز بگی؟ ما می‌خوایم بگیم که دوستا، البته پیشتر هم قدر زیاد نگفتیم، نه؟ یعنی توت هم کسته از توت خانه از مویه. یعنی میر کسته از چی رقم بگیم؟ اون از نیالا. آره. زمانی که خشک شده، باز ما گرفتیم چندیم. البته ای توت، دوستا سی کن، ای توت چیه؟ از او توت اکتا خوبشی نیست. مثلاً بخشی تلخو کسته آدم یک کمک توت را خوشچینی نه. البته امایش که خوب شه بخشی میمو نگاه نه. باز امایش که یک کمک او قدر خوبشی نیست، یعنی منظورم ریزه ریزه یه. باز واش تلخو. باز واش تلخو نه. یعنی امروز از این هم توت زیاد بود، ما خواستیم که تلخو کنیم. نورزه جان هم تلخو خوش داره، باز به اون خاطر گفتیم که امروز تلخو کنیم. دیگه چی هم؟ مثلاً فهمی، این کس ریزه ریزه نه، این کماوی، به خاطر کماوی. به خاطر که امسال خشکاوی بود در کل، باز هم خاطر ریزه ریزه. آره. خب، نورزه چی رقم شده؟ ریزه ریزه شده؟ یک کمک دیگه منده. کمک دیگه. دو دفعه دیگه هم چپ کو. ها. البته از گفته از ما دو دفعه نه، یک کمک منظور که 5 دقیقه چپ. یک 5 دقیقه دیگه. آره. مقصد که رویا باز تیر لا نخرید. نورزه خیر، اگر من داشتم مقصد چپ، چپ، چپ. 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 مقصد زمانه باغ خوب شده بوده. سی کو، اینی خیلی قشنگ جور کده، نه؟ بسیار خوب شه. دوستا، انزیر هم بلده جور کده. انزیر هم سرکوی بلده جور کده. بلده تو چپ کده. دیگه دوستا، امروز ما می‌خواستیم که در آسیه چی کنیم، نه؟ توت را توت را می‌خواستی در آسیه انو تلخو کنی، باز زور از مو نرسید. زور از مو کی چی؟ اور مو یادم نداشتیم. چون از پیش دوستا تلخو نکردیم. یعنی بار اول که موی نورزه جان تصمیم گرفتیم که تلخو کنیم. آواز ده سهشته، تو سهشته؟ شو دیگه. باش ما چی این طرف بریم خب. اینه من قوی مقصد نه؟ آه، خیلی قوی. کی گفته که تو چی قوی نی؟ هر کس گفته بلکه. سهشته؟ نه. یه آوان چی گرنگه؟ آوان نه چی؟ هاون. دوستا، اینیش خوب شه یا اینیش؟ سی کن، باز چی کن؟ باز نظر میدیم. دوستا، فقط تلخور بلده شمو بودم، خیره. طرفداری کنید از من. خب. بس نیه؟ آدم ره، امرا؟ یک کمک دیگه ما مونم. خو سه. تو دم دست کن. دم دست کنم. به خاطر که یک کمک کاسه یک کمک چیه؟ کټه. البته یک کمک دیگه هم کنی، خب؟ درست. این قدر بسه، نه؟ خب، نورزیه تو بیگر او طرف بیل که در ما مزاحمت نه. باز ما میگم دوستا، بازم دیگه نوبت از ما رسیده. اینا ما می‌خوایم که تلخو کن. زیاده یخ شد، نه؟ یخ شد. روز از خاطر. نال کسا. خیر، نال موریم بلدی هردی چای مونیم. البته دوستا، کسایی که می‌خواد که امروز مو توت و چای بخوره، می‌تونه که بایه، نه نورزیه؟ آره. امروز مو یک جای توت بخوریم و البته تودی خشک هم داریم. اردویش البته خشکش تلخو میشه و دیگهش کسته تودی سلمه ده. می‌تونید باین امروز مو چای و توت بخوریم. نورزیه، چی رقم؟ ما بلد نیم. بلدی. ما بلدم، نه؟ تو بلدی. دوستا، تو جالب سوال منم، گمان بلد. ها. آفرین خودت. هر کس که قار باشه می‌تونه قار خو سر خالی کنه. البته ما قار نیستیم دوستا. نورزیه، یک گپ دیگر هم بله بیننده بگی که در بعضی برنامه میستم، بیننده گفته که چیه؟ آزاده و نورزیه کسته امرا یک دیگه خو او قدر صمیمی نیه. اگر نه باور کن به خدا دوست دارم. ما خیلی نورزیه دوست دارم، نورزیه ما خیلی دوست داره. دوست دارم به خدا. باور کن دوستا خو نیست دیگه، شاید یک کمک در برنامه کمک امرای اردوی خو شاید چی کدشیم، مذاق کدشیم. باز به مو خاطر شما امور هم درک کردین، اگر نه که اور هم نیست. ها، چیکا ایتر منده؟ منظور من توره بگی. منظور توره بگم؟ ها، بگم. هر چیز که دل. خب ما که از دلت ما کردیم، نمی‌فهمم ما چیز می‌کنم. ما هم گفت بیا تو خودت نکی بس. ما منظور تو بام. چطور نورزیه ورقمی؟ چی رقم نگی؟ دوستا میگه نگی، میگه خیر ما نگی. نه، راستی می‌خوایم سوال کنم. چطور؟ چی هم فهمین، این روز آزاده دیگه برنامه هم داشتیم، نه؟ باز ما کم من داشتی؟ چی؟ زکام رسم. ما باز کم مریض هستم، از خاطر چی بخیر زود زود خستم شم. سه. خب، چی، نورزیه جان؟ اینال کسی ما اینی تپ کنم، باز کم منده که خلاص شونه. یعنی تپ شد، بعد ازو آردی موریم خانه و چیه؟ شاید کمک بهتر شونیم. دوا بخور. البته دوستا بخشی نورزیه جان دعا کنیم که نورزیه ما کم مریض هستم، ما خوب شم. دیگه نورزیه چی کنه؟ یک کمک خنده د لب داشته باشه، نه؟ بخاطر قارت خو معلوم نمیشه. ما نورزیه که قار باشه خوش ندارم. راستی دوستا گفتد نورزیه تو چرا، چی، قبلا خود شاد بودی، خیلی گفتد با انرژی بودی، یعنی چیه، تا آرام شدی کمی. دوستا من چند برنامه ثبت کردم، کمی مریض بودم، از او خاطر کم خسته به نظر می‌رسیدم، یعنی کم انرژی به نظر می‌رسیدم. از این بعد کوشش کنم که خوب خوشحال باشم، بتونم اما خنده د لبای شم برم و بتونم خوب برنامه ثبت کنم. ما واقعا او زمان خود آزاده نازاده خبر دارم که مریض بودم. از بابت شاید دوا بخورم، شاید خوب شد، باز خوب برنامه ثبت کنم، یعنی شاد باشم، نه؟ آره، دوستا منتظر ویدیوهای قشنگی نورزیه جان باشین. از خاطر که خودش میگه دیگه ما حتما، چیه؟ حتما امور هم برنامه پیش می‌برم. آره، ما کوشش کنم تا اندازه خیر، تا زمینه باشه خوب برنامه ها ثبت کنیم، نه؟ کوشش کنیم که یک برنامه ها و ویدیوهایی که دوستا خوش باین واقعا ثبت کنیم بلدش. آره. خب، به هر حال فعلا هم تلخور کنی. آره. که چرا خاموش؟ نورزیه، هم پیشتر که ما تلخور کنیم، تلخور نشد؟ چطور همه؟ می‌فهمی چطور شد؟ بگو. بگی. به خاطر که کمش تلخوک ده بود، نه، کمک دیگه انداخته بود. نه، او زمان هم دو مشت انداختیم، حالا هم دو مشت انداختیم. بس جالب کار ده اینجا که چه او زمان که بداد اول شد خب پر انرژی بود، خب کم کم منداشت. کم کم منداشت، از او خاطر چیه؟ تا سه سم خدا خاطر تیر بشه. من مخم یک لذت داشتی. یک لذت تو نی؟ قصری درو ختم شد. نه، خب نه. دوستا خودم که میگن قضاوت من که باز کی زیاد کار کرد کی نکرد، نه؟ خب. با دوستا بازم یعنی تلخوک استه کم منده. یک چند دفعه دیگه هم که نورزیه جان بره تلخو تپ کنه، با تو تلخو آماده خورده میشه که مثلا ببریم چای کنیم باز بخوریم. اینا که استه تا او زمان را ما منتظر میشیم تا یکی نورزیه جان رو ببره تلخو کنه. خب. چه کنم؟ میشه؟ آه، میشه. خوبه. ماما باقلا تونستی سعی کنیم نرسیم. سلام، کدامش خوب شه؟ سلام تو سلام. خوبه، کدامش خوبه؟ مثلا تو خوبی. سلام مثلا. خو یک چند روز می‌خواد بخور، تو همیشه است. تو همیشه باید باشی. باید باشم، حتما. ما باشم تو باشی. ما باشم تو باشی. شک بخیر دوستا، یک تا ما رو موتر میگه. نه، نه، آزاده باش، ما باشم قدش. سه قبول دارم. میگه ما باشم که تو باشی. همون خوبه، خب. نه، آزاده، به خدا تو خیلی خوب دختری، واقعا ما خوش. خب، ما که گفتم ما بد دختری. خود تو میگی ما بخیر دیگر خواهم فکر، دیگر خواهم فکر نکنم. نه، شوخی کردم من. آزاده بس. بس. خیلی خسک. سیش نه؟ ما چی کاسه بگیر من دست من. مثلا می‌گیرم که بخدا. بگیر. سر کنم من ده؟ این چی؟ بیا پیش. نمی‌خوایم باشیم اینجا. شد نه؟ این دفعه خوش تلخ شد نه دوستا؟ دوستا، این تلخ نیست، ما آماده شد. بس نه؟ آزاده؟ بس. بس نه؟ خب. دوستا، تلخو شد آماده. اینال ما آزاده می‌خوای بری خانه بخوری و دیگه چیز کشته آزاده؟ دوستا، تلخو آماده شده. آمدیم امرای نورزیه جان تلخو را چپ کردیم، یعنی اینالی آماده ازی شده که بریم و چای کنیم و تلخو رو بخوریم، نه نورزیه جان؟ خب، دوستا، بازم منتظر ویدیوهای خوبی از مو و نورزیه جان باشین. دیگه از شما می‌خوایم که چینل از مو را لایک کن، شیر کن، سابسکرایب کن و سر بزنین در چینل فیض جاغوری و از ویدیوها و برنامه‌های از مو دیدن کنین. دیدن کنین، آره. خب دوستان، قسمی که آزاده گفتک، برنامه از ما را بیننده باشین. خب، امیدوارم که برنامه از ما خوش آمده شد. تا برنامه بعد دیگه، الله نگهدارتون. خداحافظ. خداحافظ.